أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ آج ہم نورانی قاعدے کی تختی نمبر 3 کی مشق کریں گے۔ الف لام میم الف لام میم الف لام میم الف لام میم صاد الف لام میم صاد الف لام میم صاد الف لام را الف لام را الف لام را الف لام میم را الف لام میم را الف لام میم را کاف ها یا عین صاد کاف ها یا عین صاد کاف ها یا عین صاد طه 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 طاسين ميم طاسين ميم طاسين ميم طاسين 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 ياسين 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 صاد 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 حميم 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 عين سين قاف عين سين قاف عين سين قاف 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 قاف